ji bernameya geştiyar dem baş tema şevanê neja bernameyek nû dîsa em li pêşverî wene îro em li gundê şêbê ne gundê şêbê girêdayî navçeya mêrdînê şemrex ango mazî daxe gundekî gelekî kevnare mîna ku hûn jî dibînin bi qasî ji sed malan pêk tê û gundekî dîrokiye di nava demê de du caran hatiye valekirin lê dîsa îro jiyan lê tê berdewam kirin gundê şêbê ji navçeya mazî dax şemrexê bi qasî 30 kilometre dûre û di heman demê de ev rê rêya li hemberî me jî ji qoserê dîsa her wiha têyê de ji wê jî bi qasî 40-45 deqa meriv dikare xwe bigîne gundê şêbê belê îro em ê li gundê şêbê bin em ê çendek din xwe berdin nava gund û hewl bidin rojekî ji jiyana şêniyên şêbî were parve bikin belê bernameya geştiyar dest pê dike Naha min hejîrinê gir dîtin. Hejîrinê gir dîtin, ew jî te got çi ne? Kûç bû, nava kûç. Em civê tewzik. Tewzik, ew jî tewzik derketin. Tewzik derketin, nayê xwarin. Em de heşa, em de da heywana. Vela mizî niyet lê kirim û. Temaşevanên hêja niha apo jor de ji jora zinar ve ji ber bizina dihat bi xwar de xwe berda me jî li ser rê wî girt. Pêşî em ê bêjin qewet beştere. Sabe. Hûn ji ku dihatin ji zinar dişine ku? Zinar cê dihatin min got pezê xwe bera ser avê birave ve xwe meher ser beriyê. Erê û neherin beriyê. Niha zêdetir bizin bûn newsa? Erê giş bizinin. Giş bizinin û berxikê wan in. Dibêjin karê he karik ez du. Berxik ji yê meşina re tê gotin. Rast war. Rast e. Hûn ji ku tînin dibin ku serê siba ji gund tînin ez bawerim? Ez ji gund derket aliyê latê rûyalî û sikurê ket û çû hetanî aliyê textê xewlê wan û saeta ava wiha ji bo tîne ve Me ca xo bera malê dem ew her ser bê. Rojê çend cara hûn bizina dibin ser avê? Rojê em navê rê tîne û wextê radike alin cê em tîne. Rojê du cara? Rojê du cara. Ew barî jî ber mixwar ber piştî mixwar ber jî dîsa bi ser avê dixe. Erê. Baş e. Tîne malê du roşe. Niha bizin hinekî bi zehmetin jî yanî li va çiyaya Bizim tişte gubi bine de xwe. Are her tişte gubi. Şin nahile yani. Are o meşan gubi. Zahmet yek çawa hay acaba acaba o ka. Bade pır, bizi pır, zahmet pır ve pır zor. Bu pır bizi ne pır ta deyin. Are, yani tişte ne gubi un juan rabi bejin nekhwen un beri wan bukul binin hay elvazına radim. Sade cedji nerre ben bedgarine. Are. Tu bibe nexwejiye wê bixwe. Ya tu dibêjî jiyan min nakin. Erê a mere nake, eksê. Erê, ê baş e. Niha ji kengê ve hûn vîkarî dikin?
خودی بای 6-7 سالین. 6-7 ساله. اره. اون بزنا خودیت کن کارگی ما مزند دبن باجر دفروشن دوره. وا کارگا اون دیسا مزند کن حیاوجی دزین. اره. اوسا پیواجو بردوام دکه. اره باشه. یه کاری کی چه وای افکار؟ خودی تنهایی چه تری؟ اره. توش کیشه کی مجبوری؟ اره. لی کاری وای جی گله گندیا خوشتره اونش خور درتین حیا واره لیچیای ندگرن بین دستینن. راست واره خوشه بالا. اره. یعنی من راحت بتوش کی خوش و نراحتی ها بزوره. اره. ای ولی یعنی نراحتیش خونه قدن لذت مرف هول بده کو خوراحت بکه. ای که بقده. اره. استقلالی. اره باشه امشی سپاس کن زیارت بیش مال و آب آب خاطری من. خاطر بیمی خوشید. سلام. بله تماشاوان نهجا از او دایگا فادیلا نهاش خورونشتنه لسر هنک رابوری نوی الوی گوندی امه صحبت اگی پیک بینن دای دیسا مرحبا مرحبا مهنک خبر داب تره یعنی تبسا باز نارد کر باز شاید کر تبسا زاروکتی خود کر اری والا اری یعنی او زاروکتی چا بو پر خوش بو والا هم دو چووی برنشتر گوی لطا افزیمی من پشتیل دگرت هم دهاد مالی نانو پیواز اگه مداتانی برخواه ما چند که خوی پیور کنو ما دخوار ما دگو قیمه گوشتی برخواه خواری آمیر را کتا کفر با جه مزات ناخ بو ما زراکا خو برح مزات خواه استا شیره خواه همیجی وی لاو که میرو دخواه هم جرات که آن ها ویده می ترسا مارای دو بشکای تشتی اوسا جیت می نا تنه بو تنه بو تام مارا نترسا در جار که باتا بیمعنی مراز باتا در معلوم یه بیمعنی آن ها هم نسیبینی بکنه هم در ساعت ده هادم تخوی دیدی مینیم تاشتی وقت ایم لجم وقت دی از نان و آخی با نها تماشاوان نجا دایه دوی پیواجوا ویروسی ده او جهادی گند او بخول نسیبینی دمینه تا گول نسیبینی ساعت ده هاد شیار دبیم اره الویده ساعت چند شیار دبیم ساعت پینجاد پینجاد شیار دبیم تشتا گود الویده ساعت پینجاد ده شیار گرن چیه؟ ای گز رادب دنگی چوکا ای از رادب لمیش دکه هوا خوش دی مشیار دکه دای توسا گوت قیت لسیبین میش نگی ماز دکه اری از لمیش دکه اری چاما ولیم لورجی لمیش دکه لو یعنی اف هوا یا پاکش دی اف هوا خوش خود هیلا اری قرآن اری او جیوار جیم راد کفن گرو ساعت حشت و نیبو هم را کد اری اری تا دی مال گلی تیتونه تلویزیون تونه هر که وام دبته لی هر کس کار نافجی خور رات که و قیم جی در رات کرد. نه چند دقت دهاتی گوند هر روزا کوتل ویده دیجی او روز انتها جوانی تنه بیرات نفس. خور. اری. اری خودی. از جاری در ای روز چون ناف دحلی مشکل قسکای زندام شریت جدام دسر پیه خو. اصا بریم پشتی دادم لی خو ایجو ایجا منی کهیم حمیز کهیم دسر پیه خو اصاعتم. ایجا از جان آخاز فکر از بیش جانیل کوی اختیاریل کوی زمانی بری امر دار نماتی لگه وقت مروفنه که درشینه دوستنه همه خمگین دکه همچی ما کیف خوش دکه اری راسته ای باشه تی حیا کنگل ور بمینی ای قرآن از بوکا خو دو زارو که خو ای زارو دبی ورن دبی ورن نخوشی ایو کچکا ما مزن جاری دبی از نخوش آوا چی ما جیران بر تلویزیونه تلویزیونه ما براکیم تنه ایجا آدز دبی اری خودی که ما میل ور به حتی کن جام عاجز بیه میار نوری ای ولی کوسا بردم بکه از باورم تی عاجز نبی نه نه جن سیبی نه شیمپیم از عاجز نبم اری خودی ای باشه دای ام جی شتار گلکس پاس سابی مالا تاوا مالا وجی آوا پاتریت احمد دیوایی تری سابی دای مرحبا سر چاوی سر سریم کا پیشو خو مبدا ناسکرین ناوی تفخیر ناوی مسلطان دای کا سلطان چوال وی گوندی جیان چوه ای بخوده باش یعنی کب کس دی تو نی یعنی وده تی هاو باش اره نها الوی دی چند مال هنه الوی دورا ما ام چاره پینج وله بای
دو سه چهار پنج. تبویه خرابی و تبوخانی خرابی و چند مال هنر؟ ام پنج پی. برای پر بو. برای چند بون؟ برای پانزده بیست تا که بو. جبر کو دورم تبخانی خرابی نه. اری. اری. ام گش پس مامه ها و غزوری ما آپه گش ای. اری. آپه تمام ایا. اری یه مزن اوه. اری. اری. غزوری ما آپه گش ابو. یعنی دش میجاویش کسی ندش کس. اری. وانی یعنی خوش در باز ده بو خوش بو. نه نه اون چند سال وگا وگریان جبر کو هنک خانی وگریان هنک بنگریان بخوده ام گورما مل جا محمد برافی مالا گورما مل بو بخارون کفا ودا منو ما چه کرن ام هر دو تیده بو ایجا گورما مل رحمت کریه ایجا با ایسا دو سال از زلامه خود هات دو سال ما داخل کم ایسا دی سال کسی چه نکر ام نخوش بو جه مجبوری هاتنی اره اره ملکه متدی هجای ای خراب یم نکان چیک یعنی اره باشه نه تو اپوتن ادمینن اره اره ام تنین ولا او چت گه لگوند الیکاریک چا دت ای بخوده مسبه دهر نا ملک کی خو ام تین ساعت کی دو ساعت ام تین نه خوش نه دج اون هر دجی نه خوش اره بخوده ام هر دجی نه خوش ما اصحاب کی جوی نه خوش تر اره اره از دکا بمشی یعنی ای خدا خوشی یعنی وانی بقدا باش بابی. اری حیوانی وجه هنر. خدا حیوانی متن. یعنی مریش گیتنن. مریش گیتنن. اری. ام نکه خواب ببینه. ام نکه خواب ببینه دینا بکه. ام نکه حیوان خدا. نخواه هو اندشنا نوارز تی. آو ام دهر ساعت که نه ملکه ام تی مالی. اری. لی گنده و چی ناف داره چه دشته باش دیزنی. خدا هر دشته ای برخیم. چه مثلا؟ خدا مش مش هنه اینجا هنه هرمی هرموت هنه همه تو ببید چه؟ اره لوی هرمی انجاز نافدارن هنگی اره تعموان چه وای ترشه شیرینه؟ ای انجاز خوش بولایم انجازی حقیقی و یا نه یعنی انجازی وی داره وی هرمی؟ انجاز تدید وی ولاتات وی ارک ایمه نه ارک بو انجازی حر بو اره یعنی تشتاکو تعموان خوش تگه آخه چیه؟ ای قی آخ لایم آخه برا باشه یو بخوش هنه؟ ما جي هبو ولا اري فيغاتن انت قول هبو ناتن اري شوتي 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 دو يا قربرا داني دو جوارا شوتي اري نها راس تاني هيا راس هيا النار هنا هرمي هنا مجمش هنا اري باشا انا بيفتن ولا مجور بانيا بيفتن اري دبي وقت ما تنادي بشي اري باشا دايكا سلطان امجي سباستك نشتري بجمع تاوا قديش نرازي قديش ورازي بي را هم ساق به هم دردی و نبینه سامن مالا و باب خط بیوه چاب که قربان تماشوان نهجا وکی وجدید از واپ شریف قدره که جوگوند و هلکشیان جوره و هاتن بر کانیه. هم کانیه هم جی حوزک آوا کرن الویده. ده هاتنا می آویده ده وجه دید. ام دبر دریرشکا ده، تری ده، گوزا ده، هنارا ده و مشمشا ده در باس بون. ده چه فیده؟ هن اگی بشانسی آمدن کاد. هیچه نبونه. گر ام چندک پیشتر باعتا می اوجی بخوارا و نشانه و بدا لی به جاره نبو. آب شریف. نها ام دناف او قص راس دهاتن اري تشبو ورزا تشد كاريج مرا بيج يعني دتقا وقت تشيبون وي بانزا بيج روبري مش مش دركت مش مش خلاص بنا يعني تك تو مانن كا ايرو تني بيدري انا بي بي مهرجكي تني لسري راس ده مشي تاعو خو غران راس نات تني او تشكي خوان تني بي مي بخو تني اري هو قدي ما هو مهسه بركي ام دری رشکار نه دری رو دیش آوایی نه من هجیر نگردیدن اوجی تگوش نه کوچ نه واقع ام جوی توزک اوجی توزک درکت توزک درکتی نه خوارن ام ده حشام ده حیوانا ولی میزی نیت لیک کردم ای باشه اف حوز وچه کریه وی یکیه حوز کالکه میشه که اما رم وچه کریه اری کالکه کالکه میه اری وان شکریه
به کفرا چه کرنه غرج ده کرنه یعنی لگور کالکی کالکی و چه کری یعنی مرف دکاره بیجه قاسی صد سال کفنه یعنی لگور ویجی پر باش چه کرنه هستاتیه که باش لیه کرنه کالکی ما ویچاقی دو براو افرا منطقه کش زد کرو هستایی وی برکه دویجی خاروکه اشکیه هستایی وی آنیه لیکریه و اف حوزه اف صد سال زیده برکی زیده نکیم اف حوزه هی نها دو گنده و ده تشتکا پرخوشه گند اریل خوار ما اف زناره که ام دبینن هما بیجه نیوی نیوی و تف گرنه باغ بوستان تشتکا پرخوش چه گری یعنی دویاری ده و گردان اویا بگند و بچاندونی و پرخوش ایم چو اری پرخوش چه بویه هما گنده ما بخودی بزمامی ما مره ما گشه بار کنه چونه هلا ترکا چونه به دره گشه خوش خانه بولی کنن و چی کنه دش ملکی خواه برادانه لاور ملکی بابو کالانه برا خرانه و خوده کز نایی ام جیسته چه پیش مالاماتنن خدماتن وی دره لی بقاسی بر چاویم کد یعنی اون پنج شش مالی کو لوی گله گیجی و دیسا آوا کریه اون قدره که گند خودی درد کهون یعنی او هایجی ماینا و دوی شینه کو در کد یه در خود ده در اون لی خودی درد کهون لی خودی درد کهون هم چی فیده گنده پزه شیوا جور پاییزی وعدیم نیزکامی کهرن پزه خواه برا بنا ورزا داده برا نامرکا داده امنل ورن برا دادینی پاییز پشتی گفتگی میگی دقده دقده پس خب برای زیان دیدم اشی واجیر اشی واجوره نه دریده ما بزن دیدن بزن و برخک کارک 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 و برخک دی سال نامه کردن بزن و کارک می دیدن بزن جوی خوازای را پر تعلقه یعنی ضرر دیدن بخچه واجی من شبان پرسکر گوز نکارم بوان یعنی خودش رازی بی آنا سر جن و میر اشی واجور سره جلو میره ده گدهوان سه گدهوانه نسکه هر که نسکه چه ست پیست پزیوانه یه بزن ساده بزن و کار و جاوی چاقه برا واقع ملکه مده ده واقع گشوی چایی ملکه چایی منه انتقامه یه اره و خوده برا دیدنه و مجه دو بیجی مختاریمه یه مجه دو بیجیم خیلی خودی درناکه بی اره باشه تماشاوان هجانه ها ایرول گنده شیبه نه هر وها دو حوجه هم جویجی ببیجن شیبه و گریدای هر وها وک شیب ده به ناسا کرن کانیا علی و شیبا جور و شیبا خوار هر سی هرم وک شیب ده به ناسا کرن نها جوا هر سی جیه هم لکانیا علی نه او جی بقاسی چار پینج مالا آوا کرنه و جیانا خود بردام دکره حوجه هم ویجی بورا پار و بکن اون جی جکانیا علی نه هرم جکانیا علی نه اره باشه ام بی سپاس دکن جواره براستی جی متعب داوه ام خواری حیا جوره ناو بوستان درکتن جوره هاتنه بر بی حوزی مجوه کانی آوه که جمدی و خوار براستی جی آوه جی پر بتعم بو خوش ها جمره جبو بی که داوه ام سپاس دکن صابه افیت داوه موفقه و تو نه بشه میشه خواه و نه تشت خواره اکا تنه بون زمانه واره ما هب وزی منه خوار زمانه واره و چاره و نه بخونه جاره که دیگر ریاض دست کرد امی حساب چی بودن فکی بکن آه تمام یا عید که چاره فت را خوب باشه ام سپاس دکتر سلام علیکم سلام دوست رازی بس جوان برات نیست و راحت نبرد سلام سلام تماشاوان نجا مقاصد دن بحث هجیر کرد مگو هجیر چه بونه پر خورد جی بونه مجی خوالی نیت کرد یعنی مگو سایک راش دیده مقشارت کوام بخون لی چه ببینن هجیرین پوچ یعنی بگوتنا اپو هجیرین توزک ده باشه کو ما پوچ دید و راست راست مناویت بوده بخواه داویه ده اپو گوت ام باید دن حیوانا باشه ام جه فلتیم بله تماشاوان نهجا گرم میال گند شیبه بردوام دکه جبر کو ادی دم سال هاوینه و هوا جی پر گرمه گندی یان دمال دنه یان جید بخچه دنه و جا گرم رول مردینه به و گرم مایا مردینه بجی تقز کس لکوچه و کولانن خویا ناکه و جا گندین و هرمجی گندین شیبه جی
جی گودمال دمینن کسین کو بخچه وان هی خود آویجن بخچه لبن سیا دارا رودنن و لبن دا درکتنا فیکی کو چاندننه. بله نهاجی میوانه کی منیدی هی حوال حسین جمنه پیشی همی سلاوه کی بنده ده ویچ بخچه دست پی بکن دست صحبت آخو بکن. مرحبا جوره. مرحبا سرچاوی من. نها هنه کی بحثا وی بخچی بکن یعنی اف بخچه از باورم چی روکه که ویجی هی و بحثا تشنا کر اون دکارن جوه ده دست پی بکن جمره. واچی رو بخچه دیروکه وی کالکه باوی من خواه وی وقتی زوجی بو زلامه وی وفات کرد زلامه وی وقتی وفات دکی بس دو زاروکه وی هیه دو زاروکه وی هیه تیجم بری خواد دوی بری من زاروکه من برچیه بخچه باوی من هیه مالی باوی منو تیه دوی وی چاگه دی جن دعوه حقی خواد دکی دما جن دعوه حقی خواد دکی کالکی من ظلمکار بود یعنی ظلمکار بود مرا یعنی تو نوی که دن تو نکار لی بکن دبی بس های دیم هرن بخشی خود پار بکن وقتی ایک تیم ورا اگر برا دریه دیدن و حتی دریه جر ریوا بدن دریه ناف دید شووتی نه دبی خواه مور خواه برا اگر گرم بکن وقتی ایک تیم خواه گرم بکن ردهیج خواه خواه داویج ناف اگر داویج ناف اگر چو قاضی که زار زار قیر قیر کسو نیج ناف درخه او خواج شوار دی ویژه دی وی خو خو دی وی دار خو سر بری خود بر نه ده یعنی دماج جن دعوه حق خو دی کی کل کی موید شو تی اف هو ویتی یک چوا کس ناراضی بون نشان نه ده وک نوین وی یا وک نوین وی اون چوال و مجارید نرن وای اشتر وی وی اد ویژم زاتن از دی وی کی وقتی کی هیم ب چاوی کی این نل ری لی نن ریبا یرو منی وشارتا جورا منی چوا ملت تشتا د دز و د شیر د خ پاش خو جبرګ نه د مګدن تشته کی ور چه نه به ژوند دعوا حق خو به کی حق یم حق به ایرو از مخست از وی تشتی بینن زما یعنی براستیجی بیره کا پر ګرانه یعنی ګوتنن ګوویا کی پښوازی بګن براستیجی تنن تنی یعنی از باورم اونجی به وی چاوینه زیګ دبن او ګرانیا و هجی ګور کوند بجن هجی لسر و یعنی درنیش بیر کرنجی کالکی باوی می حالا باندور جل مجید که درنا ام حنا خوای مجی ام دوی ور نو بخشه حنا دی ور لا قردی ولا راک دوی ام ور هون کار ما بشو تینن یعنی حالا لسر تورنی تورنی وان جی ما ها او باندور راسته باشه نه اف بخشه وگا و چاندیه از باورم جبو کون کار من بچینن جی و ماکینن کار اف در خرا کرنه راست کرنه دور اون کارن بچینن بری گیش بخچه بو وقتی گوند خراب بو برا آرز برا ده هوال برا بده آرز برا راستا واه نارنا و ورده امجر بین سپیدار پانزده هزار زار سپیدار تیده بو وقتی گد نو دو سسیا ده گوند خراب کرن ایلا جاوه تی شووتاندن گیش بری کشاندن تدی کچار کرن نمو یاد نزانن انو دمیند گونده بو تدیم گوند والا کرن جامحال خرابه بو خرابه بو دو 2006 ده مری چیکر سات ناو بخچه هدی هدی جیرانم پر دبی یعنی از باورم او هینجی زیده به ورا جوری میجی چی از باورم خو نه میجی پر شیرین کرمیش مگس دک تو ناو برید نه باجان ته رش تف اشل ودا چاو گت لو خودی در نه کی از لی خودی در کبش برگ از دبی برا خزا چی به خزا چی به از هر تو در من افکار نیم. اف کس که گیوه خواری پلی و تفقل بودن؟ راست. او درمانی رضای زر معاویتی سرج بو خاطری یعنی از هر تشت خوزای چه دک یعنی از گبره نین ناف از علاج نین ناف اره و او لیکریه چه بیجنج ویره؟ زبل زبل و لیکریه شخوه اف زبل یا و بخواه نوسا یا حیوان نوه؟ نا ما جگوند یا حیوان گوندیا بو یعنی یا گوندیا جگوند نوه او دکن کمیون مانی اره نها بیبر چه بونه لی باجان رش باجان سور جهنک چه بونه لی باجان رش لخونه دانه نو دو سیا ورده ورا هیچ نهاتی چاندین ایش برگ نهاتی چاندینین ای هر هنگ گبره می بر تزیز بل اولی نکتی عرد قلسه جو برگ قلسه ورا کم مایی بنار ورا دو سال چه رکم
Biraz dü sala çekim daha beter. Ve de çetir lokala ya. Başa va gidin un lugun çıkarıydık en biçe vermiş bildi ben. Lugun da biçe mi oldu ben. Arabak mı hayi Suzi. Az nakliyat adıkım. Un için bajer ten karin va adıkın le lugun diminin. Na. Az bajer ten vira. He mal ne lugun? Mal ne lugun? Ere başa. Az konseri ten vira. Ere her roj ten u dışın yani. Belki ne her roj yani parayı roje mil vira der. Ere dışta kutta vede ve grede de çiye yani hiç kijan hesta tine vede. Hoza mı tine vira? Ere. Nahat aş khora ciye khoşi çiye giriye temaşavanın heca qasadın emci ser havuza ki hatın nahal virji havuza ki. Ev havuz lgur yedin hene ki muvedan dirajı. Keke Hüseyin çekir ya Juhu Necibi binin Ev hu çekir Ev hu çekir Eri Beri Bütük bu Kharabu bu Duhazar şaşat hat vira hani Onarmışkir mi çekir Beri avadar merna gış dırri bu Av dırri ya Metka mecnav şovutan diya Vahin çikeve derketi Mukhastaz ve bakallahin Ez nikarın bakallahin Eri Yani mugu hiç olmasa Em her gün çavuğu dırıyor kabı metka mete bira me. Eri. Magum bu tedis kokede tüne bıke. Rasta. Em de kına ki jemni karı xalas bıke. Eri. Başa yani jiboku bebe minakek ku merv de karbe rehne dayına xo bide. Her de muhibi bine jibaşa. Eri eşe ki tine bira merv. Lejboku merv ve nezaniye ve hovitiye her tim dehşe xoda zindi bigraji ali ki ve başa yani jberku eri ve got piştiye mer berdam kir le brastiji tişte kapır girane yani tesire kapır mazın ser insan değile. Rast. Eri. Başa keke Hüseyin amci bu va parvekirini ve spas dikin de bejin mala va va. Maşevanın heca hem de gündeş şebene. Naha, deseri bername deji mecvara gud, gündeş şebe dücara hatiye vala kirin u disa hatiye ava kirin. Beli, naha qas yunji dibinin, khaniyen xribel duraminin. Ev ciye kuyun dibinin tene ne khaniyine. Her uha, ev ciye lpişmin xuyadike te gudin ku der buye. Le iro, yani jibili xira kirine dibini ahi deji maya. Her uha, khaniyen dikkat yeşkevre hati çekirin, tev iro hatna xirakirin, tene diwar mane. Jihine kaji, şibakeyin şikesti mane. Kesin kuvvegariyane ji, khaniyen khoye nivcumayi, xirabuyi, lisere tamam kirine, tiştien ke mayi zede kirine, u bu yawayi jiyana khoye liver didin, dom kirin. Beli, naha, gara meyal gundin şeybe berdevam dike, eme bigarin, u çirokin gundin şeyniyen şeybiya, Bu ara parve bugün. Abi merhaba. Merhaba Sertkan. Hamd garın da nasip ki navet evkhir. Ahmed. Ahmed Yusuf. Abi Ahmed. Ha. Ne metal bakça dit. Yani ber evar ki yeji yedi. Hedi hedi hini kayı jite. Ve saati tel bakça çidi ki. Olam gözü khiyara biçin. De hina nu biçini. Ali olam çan sinan bal dikha kır gış au sinan di jaz bal jar dikın biçin. Vat nam bal jan. Lohare çima sinan. Anne zan wala kay ekam bu ekçi wan zan. Eri, vega kutu biçini ve şinuere ne derenge? No, tüspennay. Vaya gundi lijore jey dikirinedi, yani yuva gavu. Vana zuçan, zuçan ne bu? Vaya zabaki mey, vaya diproşa. Eri. Ape ve tsunami vey. Eri. Başa, abi Ahmet, naha gundi şeybe hene ki bahsa gundi şeybe pekecmere, gundi ki çavaya, çıkas kevne. La gula mamam diye vay minneki, ama atı be çok asiti bavar bak. Beri gün abi derabu. Eri. Abi derabu. İyi yavru abakır hat bir derabu.
جیب جیش خورجی ده گیشت کن چه وقت کن؟ والله نزانم ام خوزی باید که من سکسان بشه ده چوب و هلا ایز میره اره و یزان مرسینه و مرسینه باید سالا پنجه از تنه حتی بید دارا اره گند تویه هفن آن مالبات این جدا جدا نه؟ نه والا گشت هفن مو خودم گشت و مالکه تویه هفن؟ اره گشت و تا غیدی جیه هفن نوسا یا جوره یا ویالی؟ اره گشت هما موکم گشت هما اصر وکم انوی دیگ باو کی با اره باشه آبی احمد نها لبا من از هاتم جمته من دنگه کات امیده مگو که چیه تف در جیوسا ودا بوم مراکر تماشاون نهجا مدید که سیحب کود وردنه اف کو یان یتنه نو سا مولای منه اره تف چوا گرتن چوا خودتی یکی رحمتی زابه منه اوائی رحمتی زابه منه یه زابه ده اره اوائی رحمتی غزوری منه اف نا اره یان نیوی؟ نا وای زاوی من داوی زاوی ده نا وای پزمامی من وای زاوی من وای غزوری من هر زیچی رحمت رحمه خود من یا گشه وانجی پس رحمت اف یه پزمامی ته اف یه زاوی ته اف جی خزوری ته هر دو جی رحمت کرن اره وانا رحمت کرن نها اف شتر امان بشتی گو رحمت کرن کسی گلو ابن را تن امان شتر امان خودی کرنه و چه وای؟ وله هم بخاری هم تعدید ده ور آخا گرن بنا راب و رادوان پی سیده که اره ها اون وادبن سیده یه نو دگرن امین جا دبن سیده هم دگرون در مان برددن میکو های میان برددن اره نرکو آنتین و مانتین اره یعنی جبو که و دناف کرده ده گوتنه که دبجن که نیاره قوم خواه اره وله واور ری اره یعنی حیوانه گوسا جیر ده گوتن چما لوی هرمه لوی خاکه کرد او قجی حز دکن یعنی مثلا وان چیه والله نزان ما ام جی حز خدای نائم چکار کتی شینه کز وان پیف ام صبرام لیتی خود نوان با هیچ صبرام نه ها تشتک عجیب جی هيا یعنی ظلام تمنه وان مزن یین کو هدی هدی بر اختیاری و چن بتایبج کا و حز دکن ای والله والله یعنی جوانی خود چما حز ناکن والله نزان ما چکو بونا خون بر ما حز کر حیان ها اره او خدای وای وای جازینو گذار او مرسینه ما آزاد بدرا اره خوی کرنا وان چوا یعنی تپی دوستی نو وستی روزی چن جرا ایم د دیوان خدای از نا گنم دده گنم بهاری گنم نا ده یعنی سچار را کد د زگی هید تعلی اره ام تعلی د دینه اره کدی کرن هاد واده جی کدی دبن اف کو اره کدین وا در وی گت بردی و بفرن و هرن چاب کن نه ای تناب ود تسناز بده و دورا مکلم مخه اف وز دخه اف یا زاوه اره و ادن یا خزور چوه نا غزور دربه یا خزور غزور مشکینی دربه اره نا برات خزور چوه غزور باش نا ولا غزور مر باش چما کی وشت دربه نزان حبیش اف چوایه؟ نه نه با باش باش نورمال اره و دنگی خوش است جه حال اره دنگی واجی گذارد کی؟ اره وا هری زده کی جان ساعتا دسترن چی دی بیشن جوان را دنگی وارا چی دی بیشن دما دنگ دیدن؟ امیا گری دیده ای و تی اره و وانای سردار باند که ها باند دکن اه خبر قاعد خبر کی دیدن؟ نمیشه دخواست بیشم او چه وقتی کی جان ساعتا باند دکن؟ اما کی جان ساعت دیدن باند دکن؟ وقتی بخاری ها اره نه نه اره. بخاری تو کجا ساعت دین باند که اره ولی یعنی اوسا از جبراد نیرم نزانم تماشاور نجا اونجی دبینن نبینن پر نسکنی نجی از زیور دنگیوی خم دنگیوات دیوکی اه دنگیوی نها کو امجوا بخوازن جمره بانگ ناکن قی چلو نه نه انا هستن اوای بخونده اره سن ترسن لی پر پر نر حجی خویاده کن اره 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 نها تماشاون نجا آبی احمد از مرا دنگی که اون خوبه که امیدی گهداری بکن نه نه ولی جوی بخونده تماشاون نجا نها دنگی خود چه بیستن لبرجی نزم نزم دنگی خود دکن یعنی بر سوید دنگی نل برا و اوان دست بیو کرا اره آپ احمد ده بجش خو نل ور بانا نها زود دست بانگدان کرو بانا دتن هیدی هیدی خوی نوان دکله باشه آپ احمد همجیش تارا سپاس دکن ده بجم مالا تاوا خاطری تا
بله تماشاوانین هجا گرامه الگوند شیبه بردوام دکه نهاجی از او هنرمندک جن آجوان حوالا قدرت به هفره رو نشتنه امی صحبت اکی پیک بینن بر یکو ام صحبت اکی پیک بینن از دخوازم بساوی حواله بکم او بخواجی جگوند شیبه لی نافچه قوسرا مردینه خباتین خوی هنری بردوام دکه لسر وی امی چند پرساجی بکن دور جی امی جی ستران اکی بخوازن ام دیساد بیجن مرحبا مرحبا سچاو نها دسری ده اون دکارنج مرا بسا خباتین خوی هنری بکن و چاو دست به خباتین هنری یین موزیکی کر از پیشم سال 2006 خو از تبلی خبات چند هنری بو ناسکرام منی هنری هنه که بزاروکی ام بیش دست بکن می پرج تنبوری حاز دکر او دم دم اگو مدخواست که لیخی هنه که ام بیش مالبات هنه که عیب دیدید ام بیش دگو جن دم اگو لی دخه هنه که و قریچات خویا کرن ابتش که بره دم دها گوتن پشتی وی دم اگو اف گوتن هاته کرن براستیج هنه که وکی بالا مکشان هانی چما دم اگو ام بیش جن ای دخوازه کاری که بکم لهم بری وی سره که ام بیش پیشی تیگرتن جب پشتی گویا خفتنه ده می دستم بوری کر یعنی وک رفلکس کاتش داره افتشت یا تگو دوی از بگیم ویدمی بله یعنی راستیش دم اگو او تشمی را حد گوتن هانی یعنی مگو هرچی ده برا ببه از ای وک کجن کرد لهم بری وی تشتی گونتی گوتر و شتاغلی گوتی کرن اف تشتی گو لهم بری جنی هر تشتی عیب دبینه مگو گره گو از بشکنینم کاری هنری بکم چارده سالت کاری موزیک ادگی دوی چارده سالی ده تو برهمی و درخستی هنه؟ بله مامسته برهمی مای درکتی دو حب قلیب ما هنه برگو هم کم بو هم بیش کما دنگ جنه ازاد راستیش هم بیش دمک هم بیش دو حزار و نهاد او دم راستیش اف کم پر دهات ناس کرن پشتی وی هنکی بلابون اک چه بو نها اف کم دو کس مانه ازو حوال اک جن مانه ام خبات و خب وی هاوی بردوام دیکن ام نها حاضریا ستران اک دشی دیکن ام بیش پیشا رو جیده ام آلبوم اک جی ده فکر خبات من نها به وی هاوی دمشن اره باشه نها دوی پیواجوه قرونا ده خبات نوی موزیک چه و دمشن؟ دوی پیواجوه ده خبات ما ها ده سکنانده هنه که ام ام بیشن مخبات خواه نده سکنانده مال مالی خواه ام بیشن لسر خطا اینترنت دیدی سر سوسیال مدیا دیدی مدیسا به اورنجی خور تکیلی دانی مدیسا درزی خو بردوام کر مگو هر چی دی برا به گره گوم جی گلی خو او جی شاگرد خو نه قوت کرن جار بجار مدیسا خبات خو بردوام کرن بله تماشاوان نهجا نها جهوالا قدرت ام استرانا کی بخوازن استرانا استرانا کا لسر گوندی شیبه هاتیه نویساندن ام باورن او جیش بو ما لیبده بله مامسته بری گوز دست بی بکه اف ستران جی راستی جن بیشن ستران اک بدی روکی دم اگو ام بیشن گنده شیوه دو جراحات شوتاندن یعنی ام بیشن وک شخص آنجی وک ام بیشن کالو پیرمیه به وی سترانی هنکی حتا ناس کرن ما گوهن جی رو بونو میوان گنده شیوه ام تخوازه وی سترانی جی بوار پاروه بکم باشه ام جی کیف خوش بین کرم که
دلی ته خوش به ام سپاس کن براستی جی سترانه کا پر خوش بو صاحب سپاس نامسته اجیش بو حت نو سپاس دکی سپاس خوش صاحبن بله تماشاوان هنجام ایرو جی ام گیشتن داویا برنامه خو ایرو ام لگونده شیبه بون گونده شیبه گردای نافچه شمرخ آنگو مازیدخ آ مردینه او جناوند شمرخ بقاسی 30 کیلومتر دوره بله گونده شیبه ده هرمک چیایی ده هاتی آوا کرن او دناوا دمه ده ده جارا هاتی آوا کرن او جنوه دیسا هاتی آوا کرن بله لگونده شیبه میناوه جدید ده آستکا کو بازرگانی بی کرن ده چاندنی نای کرن چاندنیا تی کرن ده چرچوا خودی کرنا دبارا مال ده تی کرن بله ایرو جی محول ده ام دیمنگ جی شینین شیبه پیشکشی وبکن ایروجی ام برنامه خو گشتیار لور داوید کن حیا برنامه اگدن بمینند خوشیه ده دم باش